بندگي ڪيئن ٿي اچي پاڻ بندگي بندگي ڪيئن اچي اٿي ڪا ڏسو عشق سر جو آ رکي دوستي ۽ دوستي ڪيئن هجي معزز مهمان استاد صاحب هم رفيق شاگرد ساٿيو السلام عليڪم اڄ جنهن موضوع تي مونکي ڳالهائڻ جو موقعو مليو اهي موضوع آ عورت جي تعليم جناب صدر جتي اسان جي معاشري ۾ نياڻين کي تعليم ڏيڻ عيب سمجهيو ويندو آهي اتي اسان جي پيغمبر حضرت محمد صلي الله عليه وسلم جو ارشاد آهي ته علم سکڻ مرد ۽ عورت فرض آهي اهو ئي علم جو نور آهي جنهن انسانن کي اونداهي غارن مان ڪڍي روشن ڪائنات ۾ پکيڙي ڇڏيو آهي. جناب صدر، عورت جو تعليم يافته هئڻ ضروري آهي. جيڪڏهن عورت جو تعليم يافته هوندو ته قوم جا نوجوان باهمت باشعور ٿيندا. ڇاڪاڻ ته ٻار جو پهريون درسگاهه ماء جي هنج آهي. جناب اعليٰ، ڏاهن جو قول آهي ته هڪ مرد پڙهيو ته هڪ فرد پڙهيو. جيڪڏهن هڪ عورت پڙهي ته پورو خاندان پڙهيو. عورت علم جي ڄاڻ سان وارن پاڻ ملهايو آهي. هو پيار، محبت، ايثار ۽ قربانيء جو مجسمو آهي. جيڪڏهن والدين همت ڪري کيس ٻه اکر علم جا سيکاريا ته هو پاڻ کي پوري سماج جو ذميوار فرد سمجهي ٿي. هو ڪٽنب کي اجيان ريتن رسمن جي ڄار مان ڪڍڻ جي ڪوشش ڪندي آهي. تعليم يافته عورت جي گهر ۾ هئڻ غنيمت آهي، هو معاشي طور تي مرد جو هٿ ونڊائي ٿي. جناب صدر، اڄ وقت جي ضرورت آهي ته اسان پنهنجي نياڻين کي تعليم ڏيڻ زيور سان سينگاري مائٽ هجڻ جو حق ادا ڪريون. آخر مان هي بچي پنهنجي جاء تي. تون ڳالهه ڪرين ٿو زلفن جي، تون ڳالهه ڪرين ٿو زلفن جي، مان اڻبڻ اڻبڻ وارن جي، تون ڪوڪ ٻڌين ٿو ڪوئل جي، مان پيٽ بکايل ٻارن جي، مان پيٽ بکايل ٻارن جي. مهرباني عبدالوهاب درس.